ئاكا، بىر يەرگە بارامتىڭىز، ئاغاچ باراي؟ ياق، سۇخانلارغا باراتتىم. ھە، ئاغاچ كېتەيمۇ ئەمسە؟ ھە، ماقۇل. چىقىڭ ئاكا ئەمسە. بەك تۇرۇپ كېتىپسىزكەن ئاكا. ئابايام ئا يەردە بىر كۆردۈم سىزنى مەن. تۇتۇشۇقلار يەردىمۇ ساقلاپ قالدىم، يەردە ئادەم كېلىپ بولالمىغاندىكىن. سىز ئەمدى سەيلىرىڭىزدا ئا يەردە يۆگەپ قويۇپ، ما يەرگە تېلېفونىڭىزغا پۇل سالغىلى كەلگەنمۇ؟ ھە، ھە. يېگىلى سامسا ئالدىڭىزمۇ؟ يەنە ئاۋازىم، ھە. نان بىلەن تاۋۇزنى يەپلا ئاش يوق بولغاندىكىن. كەلگەن يەرگە. ئۆزىڭىز نەچچە ياشقا كىردىڭىز ئاكا؟ مەن 78 ياشقا كىردىم. قولۇم ئىلىشقا نەرسە مۇدراپ. نېمە كۈچۈم يەتسە، شۇنى قىلىپ تۇرۇۋاتقان. مەن ئايالىم 8 يىل بولدى، بىر يىل كۆز كۆرمەيدۇ. ئايالىڭىز نەچچە ياشقا كىردى ئاكا؟ 76 ياشقا كىردى. 76 ياش، كۆزى كۆرمەمدۇ؟ كۆزى كۆرمەيدۇ، ئىككى يىل كۆزى كۆرمەيدۇ. ئىككى قېتىم ئوپېراتسىيە چۈشكەن. ئۈچىنچى قېتىم دېسە، ئاڭغىچە ما پۈكۈننىڭ ئۇيۇپلا ئېلىۋاتامدۇ توختاپ قالدى. ئۇنداقتا ئاكا، سىز ھازىر مۇشۇ سەي سېتىش ئارقىلىق ھەمدە ئاشۇ نەۋرىلىرىڭىزنى، ئاشۇ كۆزى كۆرمەيدىغان ئاشۇ ئايالىڭىزنى بېقىپ قېلىۋېتىپسىز، ھە؟ ھە، شۇ بارماق. مەن بۇ ئىشنى توختاتسام، ئاببانىڭ پايشەنبە خەجلەۋاتقان پۇلى، يەيدىغان نان، ئۇ تەرىپىدىن قىينىلىدۇ بالىلار. 65 كوي تۆلىمىسە ئىجتىمائىيگە دەپ، شۇ 65 كوي تۆلەپ چىقتىم. تېلېفونغا تۆلىگۈدەك پۇل بارمىدى قېشىڭىزدا؟ ئەمما تېلېفوندا سەينىڭ پۇلى بار. تۈنۈگۈن سەي ساتقان پۇلنى تېلېفونىڭىزنى تۆلەپ ئاچتىڭىزما بۈگۈن؟ تۆلەپ ئاچتىم. ھە، مانا، مانا ئېتىۋەتتىم، ئېتىۋەتتىم. مۇنداق قىلمىغان مەن قالاي دېمىسە. سەي سېتىپ بولىدىغان ۋاقتىڭىزدا ئىشتە پۇلنى ئېتىۋەتتىم دەپ قويۇپ، ئاتماي كەتكەن ئادەملەر. ئاتماي، تولا ماڭا قىزىمدەك. ياش قىز بالىلىرىمۇ قىلىپ. بىر نەرسە ئېلىپ قوللاپ قىلىپ قويامدا. ھە، قوللاپ. ھە، ياخشى نىيەت بالىلىرىمۇ جىق ھازىر. ياخشى نىيەتلىك ئادەملەر باركەن. سىزگە قارايدىغان، سىلەرگە قارايدىغان بالىلىرىڭىز يوقما؟ مېنىڭ بىر ئاندا چوڭ ئىككى بالا ئۆلۈپ قالغان. ئەمما بىز تۇغدى، تۇغۇلغاندىن كېيىن، مەن بۇ بىر بالا دەپ، ئەزەرەمگىمۇ ئاچىقماي. يەيمەن دېگىنىنى قىلىپ بېرىپ، بەك ئەتىۋارلاپ دەيلى. ئەتىۋارلاپ بېقىپ. ئانداق چىقىپتىكەنمەن. ئەمدى ئاكۇ ئادەم بالىسىنى، ھايۋان بالىسىنى ئۇنداق ئەتىۋارلاپ، قىزىقلاپ باقىدىغان ئىش قەتئىي ئەمەسكەن. بىزگە بىر بەش مۇچە، بالىلىرىمىز بەش كويمۇ بەرمىدى ئەمەسمۇ. ھازىر ھېساب شۇ بىر بالا دەپ شۇنداق ئەتىۋارلاپ بېقىپ چوڭ قىلسىڭىز، ئاكا، ھازىر سىلەرنى تاشلىۋېتىپتۇ شۇ. شۇنداقمۇ؟ ئوغۇل بالا دېگەن ئاشتا بولسا مانا. ئۆزۈم بېرىپ ئىش قىلىۋاتىمەن. ھە، بوپتۇ ئاكا. كۆڭلىڭىزنى بەك بۇزماڭ، كۆڭلىڭىز يېرىم قىلماڭ ئاكا، ھېچقىسى يوق. بۈگۈندىن باشلاپ مەن سىزنىڭ ئوغلىڭىز بولايچۇ مەن. ئابدۇزغا ساقلاپ بەك تۇرۇپ كەتتىڭىزچۇ ئا يەردە. ئاندىن كەينىدىن سورىسام ئاشتا تېلېفونۇمغا پۇل قاچىلاي دەپ كەلگەن ئۇكام دېدىڭىز. سىزنى ھازىر بىر ئاپىرىپ، چاچ-ساقاللىرىڭىزنى بىر ياسىتىپ، يېڭىدىن بىر كىيىم-كېچەكنى ئېلىپ سىزگە پاراڭلىشىپ، ھېلىقى تاماق يېمىدىم دەيسەن، تاماق يەپ سىز بىلەن كۆڭلىڭىز بىر ئېچىلىپ قالسىلا بولدى سىزنىڭ بۈگۈن. ئۆيدىكى ئاچىمىزنى ھەقىقەتەن ياخشى كۆرۈپ ئەپسىزكەن بۇرۇن، ھە؟ 7 يىلنىڭ ياقى كۆزى كۆرمىسىمۇ شۇنداق بېقىپ كېلىۋېتىپسىز، سەي سېتىپ تۇرۇپ. 80-يىلى توي قىلغان ئۇ ئايالىمغا. بىز 25 ياش ۋاقتىمىزدا ئەڭگە كېلىپ توي قىلغان. ھازىر كەلگەن كېسەلجان بولدى، ئۇنى بىز تاشلاپ قويساق بولمايدۇ يا. ھە، توغرا. بىكار تۇرماڭ. مەيلى ئاكا، كۆڭلىڭىز يېرىم قىلماڭ، ھەقىقەتەن تىرىشىپسىز ھەمدە. ئۆتەپ كېتىدۇ ئاكا بۇ ئىشتىمۇ. كۆڭلىڭىز، ھە، تۈگەپ كېتىدۇ ئاكا بۇ ئىشتىمۇ. ۋاقتىمىز ئەمدى. بۇ ئازلا قالدى، قايسى ۋاقتىمىز بارلىقىنى ئۇقمايمىز. ئۆمرىڭىز ئۇزۇن قىلىڭ. ھېلىمۇ ئۇز تۇرۇپسىز، تىمەن تۇرۇپسىز ئاكا. مۇنداق بولسا ئاكا، مانا ساتىراشخانىغىمۇ كەپتىمىز. ئاۋۋال بىر چاچ-ساقاللىرىڭىزنى ياسىتىپ، ئاندىن كېيىن كىيىم-كېچەك ئەپ قىلدى ئاكا. ئۇنداق بولسا ئاكا، ماۋۇ كىيىم-كېچەك دۇكانغىمۇ كەپ قالدۇق. سىزگە كىيىم-كېچەك ئەپ چىقىلى. ئۇنداق بولسا مۇشۇ ئاكىمىزغا بىر ئاشۇ نوچى كىيىمىڭىزدىن بىر قۇر ياراشتۇرۇپ كۈيلەپ بېرىڭ. تېلېفونغا يېزالمىسام، تۇتۇپ قالماڭ. ھە، ئۇنداق بولسا ئاكا، تېلېفون نومۇرۇمنى كىرگۈزۈپ بېرەي سىزگە. سەينى چىقىپ قالغان ۋاقىتتا مەن يەنە بېرىپ ئېلىپ قالىمەن ئاكا سەينى. بۇ تېلېفونىڭىز ئېكرانى بەك چېقىلىپ كېتىپتۇ ئاكا. بۇ نېمە بەك بەزە بولۇپ كەتتى. ئۇنداق بولسا ئاكام، يەنە بىر ياخشى ئىش بار، مەن سىزگە بىر دەپ بېرەي. مۇشۇ دويىننىڭ ھەقسىز تېلېفون بولىدىغان بىر پائالىيىتى بار ئاكا. ھازىر مەن مانا شۇ ئۆزۈمنىڭ تېلېفونىسىنى سىناپ، ئەگەر تۇيۇقسىز ئەمدى تەلىيىمىزگە ھەقسىز تېلېفوندا بىر چىقىپ قالسا، ئادرېس كىرگۈزىدىغان يەر بار. سىزنىڭ ئادرېسىڭىزنى كىرگۈزۈپ قويۇپ، ھازىر ئىشلىتىڭ ئاكا. ماقۇلمۇ؟ ماۋۇ مېنىڭ دويىنىمنىڭ باش بېتىگە كىرگەندىن كېيىن، مېنى بىرنى قوشۇۋېتىپ، ئاندىن كېيىن مەن بىرىنچى فىلىمنى كۆردىڭىزغۇ، مانا بېسىپ كۆرىمىز. يا ھەقسىز يۈرىكىمىزنى بىر ئىنكاس رايونىغا ئالتە رەقەمنى يوللاۋاتقاندىن كېيىن، ئاستا قارىساق، تەلىيىمىز بولسا بىر تال كۆك ئۇلانما كۆرۈنىدۇ. ئاندىن كېيىن كۆك ئۇلانمىنى بېسىپ كىرىمىز ئىچىگە. ئىچىگە كىرگەندىن كېيىن، مانا بىرىنچى قۇرغا تېلېفون نومۇرىمىزنى كىرگۈزۈۋېتىپ، مانا ئىككىنچى قۇرغا مەخپىي نومۇر كېلىدىغۇ. كەلگەن مەخپىي نومۇرنى مانا ئىككىنچى قۇرغا توشقۇزۇۋېتىپلا، مانا ئاستىدىكى سېرىق تاختاينى بىرلا بېسىۋالساق، مانا ئاكا، كۆردىڭىزمۇ؟ تەلىيىمىزگە ھازىر ھەقسىز تېلېفون چىقتى. مانا نۆل دېگەن گەپ ئاكا، نۆل كوي دېگەن گەپ. ھازىر نۆل كوي بىلەن بىر تال ھەقسىز تېلېفوننى سالدۇق. قالغاننى بىرنى تاللاپ، مۇ يەردە مانا ئىسىم، تېلېفون نومۇر، ئادرېسىنى كىرگۈزۈپ قويساق، ھەقىقەتەن تەلىيىمىزگە چىققان بولسا، 4 كۈندىن 5 كۈنگە سەپ بېرىدۇ ئاكا. ئەمدىدىكى پىلانىمىز تاماق يېيىش. سىلەر ۋارىسلىق بولدى ھازىر. ياق، ياق، ئاكا، ئۇنداق ئەمەس. نېمە يېگۈڭىز بار، ئاكا؟ كۆڭلىڭىز نېمە تاماق تارتىدۇ، نېمە تاماق يەيلى. ياق، ياق. ھەممە نېمە سىلەرگە ئۇنداق ئېغىرچىلىق سالساق بولمايدۇ. ئېغىرچىلىق ئەمەس، ئاكا. ئۇنداق ئويلىماڭ دېدىمغۇ بايام. بۈگۈن بىر كۈن بولسۇن ئۆزىڭىزگە ئوغۇلدەك كۆرۈڭ مېنى. كۆڭلىڭىز خۇشاللا بولسا، ئاكا، نېمە يېگۈڭىز بار؟ سوماق ئىچراق چايلاپ يۇتقۇزۇڭ. سومۇمما؟ ھە، بولىدۇ، ئاكا. ئاكا، راست، تاماقنى كىم ئېتىپ بېرىدۇ سىزگە؟ تاماقنى ئۆزۈم ئېتىپ بېرىمەن. تاماقنى ئاشۇ 7 يىل، 8 يىل ئوخشايدۇ. ئاشۇ ئايالىڭىز ئاشتا بولۇپ قالغاندىن باشلاپ ئۆزىڭىز تاماق قىلىڭىزمۇ؟ تاماق. راست تىرىشىپسىز، ئاكا. قايىل بولدۇم سىزگە. كۈندۈزى سەي ساتىسىز بازارغا سەييە چىقىپ، كەچلىكى ئۆيگە كىرىپ تاماق ئېتىسىز. ئوغا بالا. ئاشۇنى ئېتىۋېتىشكە دەپ قاتىسىنى يۇيىدىغانغا ئېغىر كېلىدىغان ئىش. ھېلىقى كۈندۈزى سىز بازاردىكى ۋاقىتتا ھېلىقى ئايالىڭىزغا ئۆيدە يەپ تۇغۇلۇپ تاماق قىلىپ قويامسىز؟ نان، چاي قويۇپ قويىمەن، چاي قويسام، پۇت-قولىغا يەتمەي قالدى دەپ، ھە، ئاشۇ نەرسىلەرنى سىز كەپ بولغۇچە ئاشۇ نەرسىلەرنى يەپ تۇرىدۇ. ئاندىن كېيىن سىز بېرىپلا تاماق قىلىسىز. يەنە دېسەم، يەنە شۇكەن، ھەقىقىي مۇھەببەتلەر مۇشۇنداق چوڭ دادىلىرىمىزدا، چوڭ ئاكىلىرىمىزدا باركەن. بىزگە ئۇنداق گۆش پولۇدىن ئىككىنى بېرىڭ، مۇ يەردە يەيدىغانغا. ئاندىن كېيىن ئاۋۇ يەنە بىر گۆش پولۇنى تاۋاققا قويۇپ بېرىڭ. ئانى ئايالىڭىزغا ئاش كېتىڭ. ئاي، ئاتام، مانا مۇشەققەت. مانى ئاكا شۇ. ئايالىڭىزغا ئاش بېرىڭ ئاكا.